عاشور سمحتي ثورة سقساك مثلا دي دي فيسبوك parce que ça a l'air de c'est فيسبوك c'est تيك توك, on doit tout gérer aujourd'hui. الياس جيل فلاك خويا منصور, السلام عليكم جيل فلاك. voilà عاشور جيل فلاك. عاشور جيل فلاك هكذا. ميروش الزلوكي الحباب اللي كما وقيت لا دي تيك توك كما ذاك لا دي فيسبوك. normalement sujet باش normalement فهم كنت شطح bon تريد الحقا كاني من هضرت قال لنا toute façon sujet باش كي شويت باش نكشف. j'attends maître بركان وراه نكشف ديال ال sujet parce que j'attends maître بركان ما ديالي ما الا ما يلي يدنا. ايوا كنا نهضر في ال sujet ياكي اكن قلاق pour le moment. انا هضر في الماك mais تزمر تهضر في ال sujet ياكي. voilà. نزمر نوغال شي طوحه 2020 نادي ذا ساون. عشينا راه نبدو الساكي c'est ce que j'ai promis وثمثلنا c'est ce que j'ai promis غادي نبدو c'est غادي نبدو c'est 2020 باش نزرن الغاشي باللي انشتاكي ام كي يبدا ام فرحات مهلي راه la feuille de route en place pour intimider, menacer. عندك 2019, عندك commencé 2019. Exactement. Bon, 2019 ولا les relations خليها soit كيس القرن les sympathisants معاك وقال لي structuré tout وريكوسن هدار ديال privé نهدر كذا كما صاد سفغند يونس سجاه ذاك علي خدمت جماعات تكا جماعات كي دي بعرف لك. اش فيها bien sûr تشاور غير اكد نوث كاع ميروش bon زينا دير دي سن y a pas problème et tout mais فغسنا بريد خبراكيد. oui خبراكيد نعدو كدا نويتن بعد كوماسانتي كل عندنا في الفيسبوك ونبغى اللي خمم شطح الغاشد واحد يرقم مع ميروش ونبغى après روح عند كيني وبني دي الجراك وبني دي الجراك 2020 اسمي dossier بلجيك مارس 2020. exactement. مارس 2020 dossier بلجيك غادي نكمل الشعال اثن فلان يوغاثن اثن فلان يوغاثن اثن فلان نزان اثن كذا كوماسون يتسوان des privés شو تاكا شغلاكي غادي نا كوماسون دي ميناس ديني دو بوبليين حسن وقروج خاطر ال malheur يتمثل ترى ميدني في l'article 87 bis ندي يصوض le pouvoir algérien يخدم l'article 87 bis c'est à commencer à partir de là لقد زرم بلي نخدم les choses par étapes. فرحات il a mis en place une équipe, d'accord, de faire le forcing sur les réseaux sociaux pour faire taire les Kabyles اللي يخدم كي يبغى ولا شوا دين تقنا يناس الى قد terroriser القبائل وكنو نتقنا voilà ندار تروح نبنيش القبائل الوقت ني tout le monde avait peur de dénoncer ou de parler de quoi que ce soit parce que غير تشعل تمس les réseaux sociaux les menaces تبداد الا حدوش الا حسن وقروج الا رشيد يتحمد الا ريماس voilà voilà ويقاد يدي خدمن دي مزوره y a d'autres في غير في اسمه الانسان ils sont insignifiants. après خدم des vidéos de menaces de mort سلاح هذا une photo de profil, le drapeau le MAK, le kalash à côté. Le pouvoir il commençait à être enregistré. Plus l'appel de Londres, c'est l'ensemble. L'ensemble, l'État, les services de sécurité, où je me c'est tout à fait légitime, c'est tout à fait normal. هذا الجن إمذانا ميقاذاكي هذا خدمنا كي يبغى terroriser moralement إقباليين تقباليين اللي ثمرت الجزائر. Surtout c'est à partir de là يتبدا ثواغي les forces étrangères, le Maroc, l'Israël, tout ce qui s'ensuit. هذا هذا يتوخلقت الولد le 87 تنمير كما لا